ڏسي ڏاڙهي چيو دلبر وڃي ڇو ٿو ٻڪر ٿيندو، مون چيو مون سان نه سڀني سان اهو حشر ٿيندو. السلام عليڪم ناظرين توهان ڏسي رهيا آهيو اڄ جو سپر اسٽار اڳئين چڪر اسان توهان کي ڏيکايو هئاسي پنهنجو ڀرپور ٽيلنٽ اداڪار پنهنجا نوان اداڪار توهان کي ڏيکايا هئاسين پر هاڻي اسان توهان کي ڏيکائينداسين پنهنجي تر جا ڀلا ڀلا ۽ نيو ٽيلنٽ فنڪار توهان جي ڀرپور تاڙين جي گونج ۾ اچي ٿو نئون فنڪار ڀرپور تاڙيون ڇا نالو آهي توهان جو؟ منهنجو نالو فنڪار جمن آهي. فنڪار جمن ڇا ٻڌائيندو توهان؟ مان توهان کي هڪ ڪلام ٻڌائيندس. ٻڌائي ڪلام. مليا دوست اهڙا مڙيا دوست اهڙا تباهي مچائي ويا اسان اتي ماڻهو بنگلا ٺاهي ويا اسان اتي ماڻهو بنگلا ٺاهي ويا. تهان به اوساري جو ڪم ڪيو تهان به روز بنگلا ٺاهيندؤ. انشاء الله انشاء الله. تهان کسڪي پئو. هي هيو فنڪار جمن جيڪو بنگلن جي ڳالهه پيو ڪري. اچو ته هاڻي هڪڙو نئون فنڪار ٻيو ٿا گهرايون. هاڻ توهان جي ڀرپور تاڙين ۾ نئون فنڪار. السلام عليڪم. وعليڪم سلام. ايڊيشن هتي هلي ٿي. جي ڇا نالو آهي توهان جو؟ منهنجو گهايل. گهايل ڇا ٻڌائيندو توهان؟ ڏک جو ڪلام آ پير پير مان هي بيستي نه سمجهجانء. نه نه. چئي ٿو اڇا وار ٿي ويا تڏهن يار غربت تپايو آ ته پو ملڻ يار. ابو هي نرو منهنجي کل ڇٽي ويندي يار. منهنجو ڏک جو ڪلام ٿي ممتاز مولائي به ڳايو ٿي. ڳايو اٿئي؟ پهريون پهريون مان ڳايو هيو. پو ممتاز ڳايو آ. ها. ناظرين وي آء پي سٺو تان ويو تان جو نمبر ضرور لڳندو. ٺيڪ آ ٺيڪ آ اهي به جيل خالي آهن. ناظرين هاڻي هڪڙو ٻيو فنڪار اچي ٿو توهان جي ڀرپور تاڙين ۾ نئون فنڪار. ايڊيشن هتي هلي ٿو. ها ايڊيشن هتي هلي ٿي. تنهنجو ڇا نالو آ؟ منهنجو پنهنجن جو ستايل. ايڏو وڏو نالو؟ ها نه مون کي پنهنجن وڏا ڏک ڏنا آهن. ها پوء ڪلام ٻڌاء ڪلام ٻڌاء ڪهڙو ٻڌائيندين اسان جي عوام کي؟ اهو گانو ٻڌايان جيڪو مان سهري کي ٻڌايو مون کي سڱ ڏنو هئين. ها ٻڌاء. او ڌاريا ٿي ڌارن ۾ پوء به ٿوري سچائي ٿي ڪهڙي او دل چري پنهنجن پڳ پرائي ٿي. هائي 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 صحيح آ نه؟ وي آء پي سائين وي آء پي پنهنجن جو ستايل فنڪار ويهو ويهو پوليس اچڻ واري آ توهان جو نمبر اچڻ وارو آ هاڻي نئون فنڪار توهان جي ڀرپور تاڙين ۾. السلام عليڪم. وعليڪم السلام ڇا حال آ سائين؟ خير امن الله جا ڇا نالو توهان جو؟ ستايل. ستايل ڇا ٻڌائيندو توهان؟ اسان گلوڪاري ڪنداسي ڪلام ٻڌائيندس. ٻڌايو ٻڌايو. آهين نازڪ ڇو پرين ڪارو وڳو پاتو اٿئي ڪنهن ڏنو گفٽ ٿي يا شوق مان سبايو اٿئي آهين نازڪ ڇو پرين ڪارو وڳو پاتو اٿئي ڪنهن ڏنو گفٽ ٿي يا شوق مان سبايو اٿئي. واه سهي واه واه سهي آ ستايل فنڪار ويو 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 توهان جو انعام ضروري آ ها ها هاڻي اسان جو آخري آخري فنڪار اچي ٿو ڀرپور تاڙيون ڇا نالو آ توهان جو؟ ماريل. ماريل ها. الله خير ڪري رڳو ستايل ماريل اچن ٿا ڇا ٻڌائيندو توهان؟ مان گانو ٻڌائيندومانو. ٻڌايو گانو ٻڌايو گانو. هو جڏهن مري مان وڃان يار اچي منهڙو ڏسجان جڏهن مري مان وڃان يار اچي منهڙو ڏسجان کولي ڪفن ڪر دفن قل چار چار ٿيندا آهن قل چار پڙهجان پنهنجي عاشق ديواني کي وساري نه ڇڏجان. واه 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 ويو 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 ناظرين ڪيئن لڳو توهان کي اڄ اسان جو نئون ٽيلنٽ اميد آ توهان کي اسان جو ٽيلنٽ وڻيو هوندو نيڪسٽ پروگرام ڏسڻ جي لاء ڏسندا رهو اسان جو اڄ جو سپر اسٽار پروگرام جاڏي پير تاڏي خير اڙي بيهو بيهو ڏي مانکي به کيو هلو ڊاڪسن تي بيهو.